بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا ما چہ ریڈیو پاکستان تربت ءَ گوں شما تران کنگا ایں۔ مڑاہداریں گوشداروکاں، اے وہدا نیمروچ ءِ ساعت 3 بج و 17 منٹ بوتگ انت و اے ساعتا دیوان شنگ و تالان انت۔ برمش مروچیگیں تاریخ، ما بگوشاں کہ 18، نہ، نہ، 8 اپریل ایں۔ مروچی 8 اپریل ایں، 2024 ءِ سال ایں۔ 8 اپریل 2024 ءِ سال، روچ مروچی دوشنبے ئیگ انت۔ رمضان المبارک ءِ 28 تاریخ انت، 1445 ہجری انت۔ اے دیوان ءَ پہ شما سمبہینیت و اڈ دنت پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ۔ گوانکی موجانی سرا مئے توار ءِ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت۔ مروچی یک رندے پدا مئے پروگرام ءِ انجینئر دیم پہ دیم نندوکیں مئے کہ توار ءِ سر کنائینگ ءَ انت، شمئے گوشانی ندر کنائینگ ءَ انت، شمئے کاپر، شمئے کڈک و شمئے لوگ و شمئے دوار جاہ ءَ آرگ ءِ ذمہ واری گون انت۔ دیم پہ دیم نندوکیں انجینئرنگ مئے ٹیم ءِ ممبر خالد سہیل بلوچ، گوں ما نگران انجینئر نصرت اللہ بلوچ انت۔ ہمے دابا مزنیں شنگکاری ءَ مئے توار ءَ دور و در شمئے گوشاں، شمئے ہنکین ءَ، شمئے دوارجاہ و شمئے ہما حد و حبیل ءَ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت۔ یک رندے پدا میر بالاچ ءَ آئی ءِ ہمراہ انت نگران انجینئر ابرار حسین۔ سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ ما جہد کنیں کہ گوں شما گپ و تران بہ بیتیں۔ داں 4 بجہ یک جاہ دیوان برجاہ مانیتیں۔ پہ دیوان ءِ جڑگ ءِ ہاترا شما دو وڑاں گوں من جڑت کت کنے۔ یکے من گوانکی موجانی سرا وت ہوار بوت کت کنے، وتی جند ءِ توارا گوش دارائینت کت کنے مردماناں، بلکنا وت گوشے مدار کہ پدا آواز ریفلیکٹ کاں ریڈیو ءِ تھرو ءَ، گڑا بزاں شمئے آواز ہم کیتیں، شمئے توار ہم کیتیں۔ جلدبازی کتا، یک ٹیلیفونے اتکا، جی، شمئے ٹیلیفون اتکگ ات بلے کٹ بوت۔ بہرحال جہد بکنے، رندترا کمکے ٹیلیفون بکنے، ڈسٹرب مکنے۔ ما کائیں دیوان ءِ توکا شمئے گوما گپ و تران کنیں و گوں شما بگوشیں کہ دو وڑا شما جڑت کت کنے۔ یکے من ٹیلیفون نمبر 0852411779 ءِ سرا شمئے جند ءِ آواز ریڈیو تربت ءِ ٹرانسمیٹر ءَ چہ شنگ و تالان بیتیں، بزاں ٹرانسمٹ بیتیں و شمئے بازیں حد و حبیلاں انچو کہ منی آواز انوں سر بوگ ءَ ایں، ہمے وڑا شمئے جند ءِ آواز سر بوت کت کنت۔ من ٹیلیفون نمبر 0852411779 ءِ سرا۔ دومی نمبر ما باز ارزان انت کہ وتی موبائل ءِ نبشتہ جاہ ءَ بروت، وتی نام، جاگہ ءِ نام، وتی گوہریں گال و گپاں، وتی گوہریں گپ و گالاں یا وتی دریں دانکاں گوں وتی تعمیراتی سوچ ءَ گوں بندوکیں ہما چہر و شبین داریں ہیال و لیکہاں درشانگ ءِ ہاترا گڑا وتی موبائل ءِ نبشتہ جاہ ءَ بروت، وتی نام، جاگہ ءِ نام، کسانیں دکہ ءَ پد ہمے گوہریں گپ و گالاناں راہی بکنے۔ 03172446760 ءِ سرا۔ گڈی وہد و پاس رمضان ءِ وتی سیمسراں سر بوتگ، بزاں رمضان ءِ ایوکا دو روچ پش کپتگ انت، بزاں بانداتیگیں روچ و پونشیگیں روچ، بزاں اگاں 30 رمضان المبارک بہ بی گڑا دو روچ انت، اگاں ناں 29 ءَ بہ بی گڑا یک روچے، بلے امید گیشتر ظاہر بوتگ کہ 30 روچگ ءِ روچگ اے رندی پدا ہم بیتیں۔ نوں ما کائیں دیوان ءِ بنداتی رنگ و دروشما، وتی گپ و گالانی نیمگا۔ مڑداریں گوشداروکاں، واجہ نبی حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ گوشتن انت کہ صدقہ فطر ءِ پیلو کنگ ہرچ غلام ءِ، بلکنا ہرچ غلام ءِ، ہرچ واجہ و آزات، ہرچ جنین آدم ءِ و ہرچ مردین و کسان و مزن و ہرچ مسلمان ءِ سرا لازم انت کہ بزاں آہانی سرا پرز انت کہ آ صدقۃ الفطر بدیاں۔ و صدقۃ الفطر بزاں رمضان ءِ روچگانی ہما نزوری آناں گیپتیں۔ کسانیں کسانیں نزوری بنتیں کہ بالفرض محال روچگے ہما لوازماتاں، ہما فرضاں، ہما احکاماتاں آگہ مئے گما نہ بنتیں و غلطی، کسانیں ردی کہ سرگوز بیتیں، گڑا صدقۃ الفطر ءَ کہ تو دیئے، گڑا ترا ہم بزاں آ روچگے سجیں احکامات تئی بزاں پیلہ و پورا و سرجم بنتیں۔ و ہمے دابا ما بچاراں کہ کسانیں گوگاہیں زہگے کہ آ روچگ نبی، آئی ءَ را ہم صدقۃ الفطر استیں۔ ہما چک کہ مات ءِ لاپ ءِ توکا انت و آئی ءَ را ہم صدقہ فطر استیں۔ بلے نوں آہانی روچگی ءِ نوں احکاماتانی نہ پورہی کجا وڑ بیتیں؟ نوں بزاں آہانا ہم اللہ تبارک و تعالی آہانی یک بلے گوکے دپ پچاں، بلے صدقۃ الفطر دیاں، گڑا آ ہم روزہ دارانی اے حسابا چارگ بنتیں اللہ ءِ نیمگا۔ مڑداراں، اگن ترا راست گوشگی انت، گڑا وتی بابت ء بگوش و دگرانی بابت ء چشیں راستیں ہبر مکن کہ آیانی زندگی عذاب بہ بیتیں و چشیں راستیں ہبر چہ دروگا چہ ہم بدتر انت کہ آ دومی مردمے مرک ء سبب بہ بی، دومی مردمے نقصان ء سبب بہ بی، دومی مردمے گاری ء سبب بہ بی۔ اگاں ہدا ترا لوٹگ ء موہ و پرستے بدنت، گڑا دگہ ہچ ملوٹ، بس وتی ہما گناہانی پہلی و معافی ء بلوٹ۔ تو اگاں لوٹ ئے کہ شریں مردم شوہاز بکن ئے، گڑا شریں مردمے نشانی وش لسانی انت و شریں گفتار انت، مہر و محبت انت۔ ہر وہدے، بزاں ہرچ وہدے پہ کسی ء واستا، پہ کسی ء ہاترا تئی دل ء زہر و کینگ آیگ بنا کت، گڑا آئی ء شریاں شوہاز کنگ ء بنگیج بکن، بلکیں تئی کینگانی باہند پہ ہما، بلکنا آ تئی کہ ہما کینگانی باہند دم مہ برنت، تئی کینگانی باہند بتوسنت و آرام گرنت۔ نوں زندمان ء تہا انچوش زندگی بکن کہ کسے بکندیت، گڑا چہ تئی سوب ء بکندیت و تئی سرا مکندیت۔ اگاں کسے گریت، گڑا تئی سرا بگریت۔ ما پہلی لوٹیں۔ مڑاداریں گوشداروکاں، پہلی لوٹیں کہ گٹ ء ہشک بوگ ء و تشارگ ء سبب ء ما کمکے مہتل بوتیں۔ امیدیں کہ شما مارا پہل کنیت۔ زندمان ء تہا انچوش زندگی بکن کہ کسے بکندیت گڑا چہ تئی سوب ء بکندیت و تئی سرا مکندیت۔ اگاں کسے گریت گڑا تئی سرا بگریت و چہ تئی سوب ء آ مگریت۔ بلے ما گندگا ایں کہ مئے سوب ء باز مردم گریوگا انت و مئے سوب ء سک باز مردم کندگا انت۔ ما کندینگ ء سک سستیں، ما گریوائینگ ء سک بلد ایں۔ مڑداراں، مرچی لہتیں گپ و تران کنن ء بلوچی بوٹگانی بارہ ء۔ نوں بلوچی یک دارو و درمانے یا بوٹگے استیں، آئی نام ایں ازگند۔ ازگند بزاں کسانیں درچکوکے و کسانیں درچکے کہ بوٹگ کہ ایشی ء را گیشتر، بزاں، بلکنا ایشی ء را میننت و اے کہ استیں گیشتر ہما کوہ پادیں زمیناں رودیتیں و ہمودا در کیتیں۔ اے یک بوٹگے کہ ایشی ء تاکاں زورنت و باز مردم گرادنت ئے یا کہ آپانی توکا میننت ئے و آئی ء آپاں لہتیں کلاکا چہ رند چوشکہ شپ ء میننت و سہبا ورنت کہ اے لاپ ء واستہ کارمرز بیتیں۔ باز جوانیں بوٹگے و اے بوٹگے ورگا چہ بازیں نادراہی دور کاہاں و اے بلوچی بوٹگ پہ کارمرزی ء سک جوان انت، بلے مردم ء را نقصان نہ دیاں، چہ جاہے کہ میڈیسن و میڈیکل کہ مردم ء را بلکنا انفیکشن ہم کننت و مردم ء را دومی ہما نادراہی ء نیمگا برنت۔ بلوچی ہما درمانے کہ استیں آئی نام انت چندن۔ چندن یک دارے، چندن یک بوہے کہ ایشیا ما ہما ایشی بوہا ہمے دارے، دارا کہ ساہنت ایشی بوہا بزاں بانور ء ہما بوہانا ہور کننتے و ایشیا ہما کسانیں چک و بانورانی پیشانیا ہم پر کننتے و چندن کسانیں درچکے، کسانیں درچکے دارے و سک ترند و وشبودار انت و وشبوانی تہا مان کنگ بیتیں و ایشی ء تیلا ہم کشنت کہ اے دارا چہ تیل ہم در کیتیں و اے سک باز وشبو کنتیں و چہ ایشی ء دارا کسانیں درپ و دگہ کار بوجھ اڈ کننتیں، اڈ کنگ بیتیں و سور و آبادیں ہما بلکنا ما گندیں کہ مردم ہستاں کہ سورانی سرا ایشی ءَ را زورانت و ایشی ءِ ہما دار ءَ را ہم سوچگ بیت ایں۔ سیریں مردم ایشی ءِ دار ءَ را ہم سورانی سرا سوچنت ایں و خاص کر ہندوستان ءِ توکا اے سک باز بیت ایں و گوشگ ءِ ردا کہ حضرت آدم علیہ الصلوۃ والسلام چہ جنت ءَ چہ کہ کشگ بیت ایں، گڑا آئی ءِ گناہ و قصورے ءِ سبب ءَ کہ آئی ءَ را مکن کنگ بیت ایں و شیطان مردود آہانا رد ءُ پد ءَ کنت ایں، آہانا گلہ ءِ دان ءَ وارینگ ءِ چیا کنت ایں، گڑا اللہ تبارک و تعالی آہانا چہ جنت ءَ چہ کشیت و سرزمین ءِ دلبند ءَ دیم دنت۔ اے آہانی سزا بیت ایں۔ بی بی حوا و حضرت آدم گڑا اے سرزمین ءِ ہندوستان ءَ ایر کنگ بنت ایں کہ آودے وشبوئی و درچک و توار جہل انت۔ من زاناں توار پرچہ جہل انت۔ ما گوں وتی انجینئرنگ ٹیم ءِ گوما دزبندی کناں کہ آواز ءَ شر بکن، دانکہ آواز برز بہ بیت ایں، مئے گوشداروکانی حد و حبیل ءَ سر بہ بیت ایں۔ جی۔ کہ اے بزاں ہمے دار کہ اود ءَ چندن ءِ دار کہ جوڑ بنت ایں، و اے ہما حضرت آدم علیہ الصلوۃ والسلام و بی بی حوا ءِ کہ آ چہ جنت ءَ چہ در اتکنت، تو اے جنت ءِ وشبوئی و اے جنت ءِ شریں بو مئے ہمے دارانی سرا کپتنت کہ اے دارانی توکا یک وشبوئی ءَ مان شانت۔ و اے ڈولیں بوٹگانی بارا شما ہم گپ و رپ ہم کت کنے کہ دگہ یک بوٹگے استیں، ما وتی گلیں گوشداروکاں بگوشیں کہ اے مور پژو، مور پژو ءِ نام شما یقیناً اشکتا کہ اے یک دارے، ایشی سربرا پژ پر بیتیں، اسپیتیں پژاں کہ ایشی ءَ را گوشاں مور پژو۔ اے کسانیں درچکے و کاہے کہ ایشی ءِ تاکاں گوں آپ ءَ گرادنت و پالا انت، کسانیں چکے لاپ کہ رچگ بیتیں، ہمے رچگ ءِ واسطہ کارمرز کنگ بیت و ہمے کسانیں چکارا دیگ بیتیں۔ نوں اے ڈولیں بازیں ہما ما بگوشاں کہ چیز استن کہ سگی دنتان یا کچک ءِ دنتان کہ گوشگ بیتیں، سگی دنتان یا کچک ءِ دنتان کسانیں درچکے کہ ماں کوہ ءَ رودیتیں، گیشتر کوہ ءَ رودنتیں، ایشی ءِ دانگ ءَ بزاں برے ہما مجگ ءَ زورنت و سوچنت ئے و پدا ساہنت ئے و ایشی ءَ را پہ ریش ءِ وش و ہشک کنگ ءِ واسطہ کارمرز کنگ بیت۔ باز جوانیں چیزے۔ و پورچینک ءِ بارہ ہم ما گوشیں گوں دیمترا شمارا، بلے شما ٹیلیفون جوڑتگاں گوما۔ دگہ یک درمانے استیں، دگہ یک بوٹگے استیں کہ آئی ءِ نام مومنائی، دگہ یک بوٹگے ہمے ڈولیں استیں گردر، اے بوٹگ ءِ بارہ ہم گپ و تران کنندے۔ بلے ما وتی گلیں گوشداروکاں بگوشیں کہ اے ساعت و دمانا شمئے ٹیلیفون کہ گوما جوڑتگ انت، ما شمئے ٹیلیفون ءَ ہوار کنگ ءِ یک پوائنٹے بڑت۔ یک پوائنٹے بڑت، منی ہیال ءَ تو انچو گوشگ ءَ، بلے یک پوائنٹے بدئے توار دگہ دو پوائنٹ ءَ شرتر بی۔ من نہ سمجھگاں۔ بہرحال ہمیش ایں، ما وتی انجینئرنگ ٹیم ءِ گوما دزبندی ہمے کنیں۔ سر آواز صاف ایں۔ منی گوہار کوثر کریم گوشگا ایں چہ وڈا چی، گڑا آواز کہ صاف ایں، گڑا من نزاناں۔ مئے لہتیں گوشدار گوشی آواز صاف نہ ایں، لہتیں گوشی کہ صاف ایں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، آرگل، چون ئے تو، ڈڈ ئے؟ جی، ہلو، تو چون ئے، ڈڈ ئے؟ شکر الحمدللہ، تو وش جوڑ ئے، طبیعت وش ئے؟ شکر ئے۔ مئے ریڈیو ءِ توار چون ئے، شمئے جند ءِ ریڈیو ءِ؟ جی، مئے ریڈیو ءِ آواز مرچی کمو مئے کرا جہل پیداگ ایں۔ آہاں، کم کہ جہل پیداگ ایں، او آواز سمجھا نیاہگ ءَ۔ نوں شر بیت برات۔ نوں شر بی۔ لک ہزار وار منت وار کہ ما وتی ٹیم ءِ، ما وتی انجینئرنگ ٹیم ءِ کہ آ دائما مئے ہما گپاں گوش دارنت و گپانی سرا عمل کناں، وتی وسیں جہدا کناں کہ آواز صاف و سلہی ءَ بیت و شمارا سر بہ بی۔ مرچی ما بوٹگانی بارا گپ جنگ ءَ ایں کہ دارو و درمان بوٹگ کہ استاں، بلوچی تہلگ استاں، بلکنا اے دنیا ءِ توکا ما بچاراں کہ یونانی ہما دوا گوشگ بنتیں کہ اے قدرتی ہما بوٹگ انت و قدرتی ہما جڑی بوٹیاں چہ تیار کنگ بنتیں کہ ایشانی علاج یقیناً مردم ءِ واسطہ سک باز شر ایں۔ چونکہ بازیں انچیں بوٹگ استاں کہ مئے علاقہانی توکا نیستاں، اگاں مئے علاقہانی توکا استاں تہ آہانی نام دگر انت و اے نام سک کم گرگ بنتیں، بازیں مردم ایشانا نزانت۔ و لہتیں انچیں بوٹگ استاں کہ آ پہ بازیں نادراہیانی واسطہ سک شراں و بازیں بیماریانی واسطہ سک شراں کہ آہانا کارمرز کننت۔ بلے شمئے ٹیلیفون مارا پکار انت، 0852411779 ءِ سرا شما ہم گوں ما جڑت کت کنے، شمئے ٹیلیفون ات کت کناں، گڑا دیوانا ہوار کنگ بنت۔ جہد کنیں کہ گیشاں چہ گیش شمئے ٹیلیفون ءَ ہوار بکنیں، گڑا اے ساعت و دمانا یک پربندے ءَ چہ پیسر ٹیلیفون ءِ نیمگ ءَ کائیں کہ شمئے ٹیلیفون گیشتر پر ارزشت انت۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام، محمد بخش کوہی چہ گومازی تحصیل تمپ ءَ چہ۔ جی، تحصیل تمپ ءِ گومازی ءِ واجہ محمد بخش قومی، ریڈیو ءِ توار سلہ ایں، شمئے کرا صاف ایں؟ واجہ مئے کرا ریڈیو توار سک صاف ایں، ماشاءاللہ۔ جی، ماشاءاللہ، نامدا مئے ٹیم بارا بات اور ما وتی ٹیم بارا بگوشاں کہ مئے ٹیم بر وقت نشتہ و آواز ءِ شری ءَ شر کنگا ایں تو آواز ءَ شمارا سر کنائینگ ءِ ذمہ واری ءَ وتی پیلو سرجم کنگا ایں۔ ما مرچی گپ جنگے ہما بوٹگانی بارہ ءَ چو کہ ازگند۔ پیسرا واجہ منی براسا سلام بدے، آل سہیل ءَ۔ جی، جی، تی سلام۔ بالاچ ءَ، ابراہیم جی۔ حسین ءَ، ماشاءاللہ، باز باز وش کہ مئے ریڈیو پروگرام دا باز صافی گومازی توکا۔ جی، بہرحال مارا باز وشی بی کہ آواز سلہی ءَ بے تو شمارا سر بی بیتیں۔ و ہمے دابا تئی سلام شت و تئی براتانا رستاں، تئی سلام شت و مئے انجینئرنگ ٹیم ءَ رستاں کہ آہانی جہد و آہانی کوشست، آہانی ستا کرزیت کہ آ مئے آواز ءَ یک کوٹی ءَ چہ کشنت و شمئے لوگاں، شمئے دوارجاہاں، شمئے ہنکیناں، شمئے میتگ ءَ سر کنگ ءِ ذمہ واری آہانا گون انت و شریں وڑے ءَ وتی آواز ءَ سر کنائینگ ءِ میگا آ پیلہ و سرجم کنگا انت و وتی کامیابیں رنگے ءَ۔ و دومی نیمگا مرچی ما کائیں بوٹگانی بارا گپ جنیں کہ بلوچی دارو و درمان استاں کہ بلوچی قدرتی ہما بوٹگ استاں کہ ہر مرض ءِ واسطہ کارمرز کنگ بنتیں، بازیں انچیں خاصیں بنتیں و بازیں بوٹگ استاں کہ آ ہر مرض ءِ واسطہ کارمرز کنگ بنتیں۔ اگاں ما بچاراں کہ ازگندیں، ازگند ہم لاپ ءِ درد ءِ واسطہ شریں، بلکنا معدہ ءِ واسطہ ہم شریں، بلکنا کلگ و تپ ءِ واسطہ ہم شریں۔ و آئی توکا اگاں ہشاش مان کنے یا گردرانی توکا ہشاش مان کناں یا بازیں چیزانی توکا مان کناں، نوں آئی ءَ را کسیں ورنتیں۔ بلے مرچی باندا مینوکی دوائی در اتکا کہ من نزاناں ای مینوک بلوکے گوشی بوتا، مینوکی دوائی باز گوشاں کہ میننتے۔ نوں ایشی توکا مختلفیں دواہاں بوٹگاں کہ ایشانا مینا و روزدار ایشانا دبوجے وہدا ہمیشانی سرا دبوج کنتیں و ایشی بازیں ہما آپ ءِ کمی ہلاس بیتیں، سر ءِ درد ہلاس بیتیں، لاپ ءِ درد ہلاس بیتیں، گیس ہلاس بیتیں، بلکنا آ تندرست و توانا محسوس کنتیں کہ اے من نزاناں مینوکی دوا کجام ایں کہ مرچی باندا نام ءَ گرگا ہاں کہ ہر لوگ ءِ توکا کارمرز بیتیں، خاصیں رنگا رمضان ءِ ماہ۔ نوں تو بوش کہ بوٹگانی بارہ ءَ شما کجام بوٹگ استعمال کتا و بوٹگاں شما چون گندے؟ واجہ ما شے گردر، سرچے، اے ما واسطہ یعنی لاپ دردا، گیس واسطہ شک سر یعنی۔ ما انگا شا زیرگا ہے وقت وقت اثر نہ کرا، است بہادی دماغ توکا، تحصیل تمپ توکا دو جاگہ بہادی گا ہے، مگر مردم شا زیری یعنی وتی لاپ واسطہ شک سر زیرگا تے۔ بلے، بلے۔ باقی آدگہ دوانی نام اش کتگا، لیکن میں جندا، من جندا است نوانتا کہ ما دوگے ببندا کہ ما وارتگا۔ بلے۔ پچے گورتر اے ما ہر وقت استعمال کتا۔ اچھا، دگہ یک شریں دوائی یعنی۔ آہاں، دگہ یک، آہاں، دگہ یک بوٹگے استیں کہ آئی را کریچ گوشاں، کریچ ءِ ہما کوسرکا زوراں، اے ہم بزاں لاپ ءِ فلیجیل ایں، تو گوشت کنے۔ اے تو دیتا زانے؟ ما اش کتا لیکن من جندا استعمال نہ کتا، من کوانیں دوائی میں اتی بے نام گرگا، شاید نام ما دوست اش کتگا، جی۔ لیکن من جندا استعمال نہ کتگا، یعنی ما گورتر پچے، یعنی ما ہر وقت استعمال کتا کہ لاپ واسطہ، یعنی گیس ہوگا، یعنی قبض ہوگا، جی۔ یہ استعمال کتا یعنی۔ جی، پرچین کجام ایں؟ پرچین کجام ایں؟ پرچے کہ یکے کنات درچک کہ ما ولا، اس لگا میں علاقہ سے پرچے کہ درچک یعنی اشیا سے ہاتھ کنا ورا، ورا اشیا کا۔ اچھا، اے پودینہ شما وارتا، پودینہ اے گوشاں پودینہ؟ پودینہ ما وارتا، ادا پودینہ میں علاقہ یعنی باز بھی باز مردم یعنی کشتا یعنی کہ لوگان دپا یعنی۔ ہاں، ہاں، گڑا پرچی کو پودینہ توکا فرق چی ایں؟ ما واجہ پودینہ ما وارتا لیکن اشیا یعنی باز یعنی شربی ہستے۔ یکیں درچکیں، یکیں نے، یکیں بوٹگیں۔ آہو۔ پرچینک و پودینہ یکیں نے، کہ بازیں علاقہ ہاں اشرا پرچینک ہم گوشاں و بازیں علاقہ اشرا پودینہ ہم گوشاں۔ پودینہ، پودینہ گوشگ بیتیں کہ ترا ترا ہم نارشتانی توکا مانے کناں۔ معدہ ءِ واسطہ مرسانے، اشکی کناں، جتکی کناں، و سوچنتے، چوپنتے بلکہ نہ ورنتے، و پرچینک و پودینہ یکیں نے۔ لکس۔ جی، جی۔ او وتی ٹیلیفون نمبر ہر سال بدل کنے۔ اٹل بہاری واجپائی ءَ آئی ءِ چہرگ بازیں گران داتگ انت کہ تئی دل فون نمبر سالے اگر کہ ہر سال کہ ہمے نوکیں نمبر یہ فون ہے کہ مان نمبر یہ پوچھیے تو واجہ چکا نشے تو جلدی گوشے کہ مارا معلوم نہیں کہ نمبر چی ہے۔ نہ، نمبر ہمے نہ، یکے نہ، نمبر یکے نہ۔ ہمے نوکیں نمبر 3317244۔ نہ، نہ، نہ۔ 03172446760، اے مئے موبائلی کلوہانی نمبر ایں، میسجانی نمبر۔ بقول تعلیم والاہانی میچسانی نمبر ایں۔ جی، لک۔ جی، جی، برے سلام۔ جی، تئی سلام۔ جی، تئی لک ہزار وار منت وار آہگے گوما جوڑگے۔ 0852411779 ءِ سرا، 0852411779 ءِ سرا ما گوں شما ہمراہداری کنیں، شما گوں ما ہمراہداری کت کنیں، شما گوں ما جڑت کت کنیں۔ اور مرچی ما بلوچی بوٹگانی بارا گپ جنگا ایں کہ باز مردم اے چیزا کمکے نابلد ایں کہ آ گوشن کہ پورچینگ دگرے او بلکنا پودینا دگرے، اے دوئیں یکین ایں کہ اے پہ معدہ ءِ واسطہ سکیں شریں بوٹگے و سکیں شریں یک کشارے کہ نارشتاں بھی تامدار کاں او ابید چہ نارشتاں بلکنا ایشی ءَ را پہ دوا، پہ دارو ہم کارمرز کناں، اے ہم شریں۔ و ہمے دابا کہ ما چندن ءِ بارہ ءَ نام گپتگا و مور پژو کہ اے کسانیں درچکے یا کاہے کہ ایشی ءِ تاکاں گوں آپ ءَ گرادنت و پالا انت و کسانیں چکے لاپ ءِ رچگ ءِ واسطہ ہم کارمرز بیتیں اور آئی ءَ دیگ بیتیں۔ و ہمے دابا ما گوشتگ ات کہ سگی دنتان، سگی دنتان کسانیں ہما درچکے کہ آ ماں کوہ ءَ رودیتیں و ایشی ءِ دانگ و براں زوراں و بلکنا مجگا، دانگ و بر و مجگاں زورنت و ایشی ءَ را ہم پہ ریش ءِ وش و اشکنگ ءِ واسطہ کارمرز کننت۔ یک ٹیلیفونے گوں ما جڑتا، آئی ءَ را ہوار کنیں، چارنے کے چہ کجا چی گوں ما جڑتا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، سر جوڑ وشے؟ الحمدللہ، حافظ ساجد جتوی، ریڈیو توار کم کسان بکن تاکہ آواز ریفلیکٹ مبی۔ انشاءاللہ، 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 شے کسان کتا۔ جی، امید ہیں کہ ریڈیو توار بھی سک وشیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جی۔ ماشاءاللہ، نظر ملگی۔ نظر ملگا۔ ما گوشن تو اتکگے من کیچا زیارتا گندے۔ مرچی من اے چکرا اتکگاں۔ اوہو، پرچا؟ اے چکرا من اتکگاں، اے چکرا کہ استے ما اتکگاں پدا براتا و پدا اے رندا اگاں منی اللہ اگاں منا زندگ کو گڑا ارادہ کہ استے نمیگیں۔ ہاں، اللہ پہ وشی پہ سلامتی شمارا زندگ بکن۔ دائما ما ہمے دعا کنیں۔ جی، ما مرچی گپ جنگیں بلوچی ہما تہلگ و دارو و درمانانی بارہا و بوٹگانی بارہا کہ بلوچی بوٹگ پہ مردم ءِ واسطہ، پہ بنی آدم ءِ واسطہ کہ ما بچاراں قدیم یونان ءِ اگاں زمانگ بوتا کہ اودا حکیم کہ بوتگاں یا پیغمبرانی زمانگا یا صحابیانی زمانگا یا تابعینانی زمانگا یا تبع تابعینانی زمانگا کہ ہمے بوٹگ کارمرز کنگ بوتگ و انگت تک مئے پیریں بلک مارا سوج دیاں، انگت تک مئے مردم کوہ و ما جبلانی مردم نندوکیں، آ انگت تک ہمے بوٹگا را کارمرز کنگا ہاں۔ اے بوٹگا گوں میڈیسنا، گوں دارو و درماناں کہ ہمے کہ سائنسی درماناں، گولیاں، شربتاں، ایشانی مقابلہ شما چون گندے اش؟ بالکل، باز یک جوانیں شوقیں کسے بنگپی بارہ تو گپ تران کنگا ہے کہ بوٹگانی بارہ کہ بازیں گوشداروک ایشانی بارہ سرپد نہ ایں، جی۔ بگندے اچیں گوشداروک استاں، جی۔ ایشانی بارہ سرپد بہ بنتے۔ جی۔ چوش کہ درمان، دارو ای کہ دوائی کہ استاں، ہما ڈاکٹری، ہما میڈیسن کہ میڈیکلی دوائی کہ استاں، ایشانی دوائیانی، ایشانی کسے آیانی پرکا سک باز کسے بلوچی ما گندا کسے مچی کلگے کسے واسطہ سک باز کسے ارزشت بستار داری۔ بازیں مردمے شیر توکا کنت وارتی، بازیں مردمے آپ توکا کنت وارتی، وشاش مان کنتی، گٹے کسے گٹ ءِ تشی واسطہ بھی کہ استیں باز کہ استیں جوانیں و ازگندہ زیرنت و شیر توکا کناں گرادنت و کمو التاری ہم مان کناں و کمو کہ استیں اشاشی ہم مان کننت و ما دگہ گٹے استیں چار ماہیں گوشنت، اشیا ہم مان کننت۔ باز کہ استیں ہما دوائی کہ استاں اشیا مان کننت و ہما نہ، من ترا انٹرپٹ کنیں۔ ما بلو گراناز ءِ آواز اشکنگا اوں کشا چے۔ بلو گراناز بدے، بدے۔ نہ، بلو گراناز بدے، بگو من گپ بجن گو ما۔ بالکل گو ما گپ بجن۔ بلو گراناز گپ نہ جن، گڑا ما سک زہر باں۔ آہا۔ من تئی گپ اشکتگاں، بلو گراناز چون ئے تو؟ ہلو۔ جی، بلو گراناز چون ئے تو؟ ما شگر ءَ، تو چون ئے؟ تئی جند، چک، چوریگ، درو شگر وش انت۔ درہا وش و جوڑا، اللہ شمارا وش بکن۔ بلو گراناز، ما بوٹگانی بارا گپ جنگا ایں، تو کوہنیں مردمی ئے، او ہمے بوٹگ کہ گردریں، اشاشیں یا پورچینکیں یا کریچیں، کریچ ءَ زانے اے چی ءِ واسطہ شریں؟ اے مئے وہدا ما گرستگ وارتگ، مئے وہدا ڈاکٹر و بندات و درمان و چوشیں نہ بیتا۔ جی، جی۔ ما اللہ ءِ آسر بیتگوں۔ بلے۔ ما ازگند گرستگ و آپا یبرے۔ پدا پالاتگاں، بوج دپ کتگاں۔ بلے۔ نی پدا ما کتگاں شیر۔ ماشاءاللہ۔ پسی شیر۔ بلے۔ پسی بیت شر، بیت شیر، بلے شیر ما کتگاں۔ بلے۔ تشکے ہلدار ما کتگاں، من گوشتہ مئے دلبند زیبا چے۔ بلے۔ تشکے حشاش ما کتگاں۔ بلے۔ تشکے گڑ ما کتگاں، شکر بدلا، شکر ما نہ کتگاں، شکر سردے۔ بلے۔ ما بیت چی ما کتگاں۔ بلے۔ آ چار ماہ انگی چی ہمے ہم تشی بند کتگاں۔ بلے۔ ما گرستگ وارتگ، مئے کل اللہ وش کتگ۔ جی۔ نہ، نہ، مرچی باندا اے گونڈوانا کسے ٹانسر دراہگا ایں، گونڈوانی گوگو گواگتگاں، اے چی آں؟ گٹاں کہ درد تا گوشتگی بیائے کہ چکاں گٹی درد کنن، گٹوی گری۔ آہاں، گٹوی گری۔ گٹوی گری، من سندھ سرا مہرگی لوٹائینتا۔ سندھ سرا مہرگ آورتا، ششتا، بندکا کتا۔ سے رندا گی نکشتا وتی ہمے جاگہ کہ درد ما پھر مشتگا۔ بلے، بلے۔ ہفتگی ہفتہ کتگا، بس میرے گٹ درد ہر پر ہگا۔ بلے۔ پٹی وا، آ چک گٹ درد ہم دفتر ہم۔ اے ہمے گٹکا ہاں وراں، پانا وراں نا، پمیشکا ٹونسر در کے۔ ہاؤ۔ جی۔ اے وراں گٹکا۔ بلے۔ وراں جی۔ ہاؤ۔ وراں دگہ آدگہ۔ ہاں، جی ہاؤ، جی ہاؤ۔ بلو گراناز، باز وشی بو، باز وشی بو کہ تو اتکے، میں دل لوٹی کہ گوں تو۔ جی۔ بلے، بلے، بلے۔ ہاں، جی۔ ہاں۔ نو استیں دورا اے چیزاں کے کارمرز کن؟ گوشی بیا پیناڈولیں گولی بور کہ سرے دردائیں، بیا فلیجیلے بور، برو ڈاکٹرے گا کہ تو ہیا کا۔ جی۔ بلے۔ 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 بلے، بلے، بلے۔ بلو گراناز، باز وشی بو گوں تو گپ و تران بوت، بلے۔ جی ہاؤ، جی ہاؤ، بالکل راست گوشے۔ بلے۔ جی ہاؤ، جی ہاؤ، جی۔ بلے۔ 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 ہاؤ، ہاؤ، راست گوشے، راست گوشے۔ ہستیں دور نادراہی ءِ مستریں بنجل ہمے نوکیں نارشت و مسالہانی سبب ایں۔ بلو گراناز، باز وشی بو گوما جوڑتے، آہگے گوما ہمراہداری کنگے، لک ہزار وار منت وار و خاصیں رنگ وتی ہیلداری ءَ بکن۔ شما سلامت بات ئے، بس۔ دے، باریں سلام تر برسی کہ تئی لوگ چک و مردماں ہم برسی۔ وعلیکم السلام، شما ہم سلامت باتے۔ جی، لک ہزار وار منت وار آہگے گما ہمراہداری کنگے۔ مئے گما بلو گراناز گپ جت، یقین بزاں باز وشی بوت کہ ما ہم گوش دارگا تا، خالد ہم گوش دارگا، اودا ابرار صاحب ہم گوش دارگا، حمیر بالاچ ہم گوش دارگا، بلکن ہمے بازیں گوشداروک ہم بلو گراناز گوش دارگا تا۔ بلے کاردامیانی ایشوز ہستاں کہ درمیانہ بریک اپ بیتیں، بزاں کاردامی کہ پروشنتے سدنتے، گڑا تچک تچک ما آوازا و پوہ و سرپد نہ باں۔ بازیں مردم پرچینکا نزاں، پرچینک بزاں اے بوٹگیں کہ ما پودینہ آئی ءَ را گوشاں، پودینہ گوشن ئے۔ پرچینک بزاں کسانیں کاہے کہ ایشی ءِ تاکاں بزاں ناہ ءَ مان کن انت و اے ناہ ءَ را سک وش و تامدار کنت انت و ایشی ءَ را ہم ہمبی ناہ و ہینزکی ناہ ءَ ہم مان کن انت کہ باز منسار انت و باز جوانیں چیزے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، مسافر ہمراز، مرچی ماشاء ڈنڈارا آواز سلہ ہیں، صاف ہیں۔ صاف ہے، ماشاءاللہ، صاف ہے۔ جی، مرچی ما بوٹگانی بارا گپ جنگا ہیں، بلو گرانازا باز جوانیں رنگے گپ جت و مارا سرپدی دات۔ ما لوٹت کہ گیشتر گپ بجنیں، بلے وہد یک بالوہے کہ بال کنت روت، بلے ما بلو گراناز قیمتی وہدا چی وہد زرت کہ آئی مارا بازیں سرپدی دات بوٹگانی بارا کہ ہستیں دور میڈیسن دوریں، ہستیں دور گولیانی دوریں، بلے گوستیں زمانگا ما اے ڈولیں چیز نزانتا، ما نادراہی ہم نزانتا، ما چہ بازیں نادراہی ءَ رکتگیں ہمے بوٹگانی کارمرزی ءَ، او ما توانا و تندرست و توانگر ہم گیشتر بوتگیں، بلے ہستیں دور ءَ ما گولیانی سرا ایں کہ مئے بازیں نادراہی و بازیں بیماری ہستاں و وردن و وراکانی توکا ہم بدلی و سدلی ہستاں کہ ہرابیں ورگانی وجہ ءَ مئے دومی سہمی نادراہی دیما آہان انت۔ تو چون گندئے بوٹگانا؟ بوٹگ ءَ بازیں ہستیں، دوائی ہستیں۔ تو کہ مثلاً گردر ہیں، اے بھی شر ہیں، دوائی، اور الچند ہیں، اے شر ہستیں زمانگا، اے پنہ و چین نہ بوتا، چاک کتا وارتا، اے کہ سرمایہ گوشنتے، اے بھی کلگا شر ہیں، ورنتے۔ بلے۔ اے دائیں بوٹگ ہستیں، اے دوائی اے ہستیں، مئے علاقہ بوتگ، بلے انو انچیں مردم ہاں، ایشانی ناما بھی نہ زان۔ نام ایشانی سک باز ہم، تو ہلاس کتگاں۔ جی۔ بلے اے شریں دوائی بوتگاں۔ شریں دوائی بوتگاں۔ ایشاں پدا ہستیں، اے مہنو گوشنتے کہ ٹی بی آورتا مردم یک بیماری ہے، چین ڈاکٹر و چین نہ بو، انت بیماری نام نہ بوتا و کسا نہ زانتا۔ کسا نہ زانتا۔ کہ گرمیں تپا مردم گتا، لوجڑ کتا، ہمیں دوائی را مکس کتا، لوجڑ کتا، وتا پلاس بوتا۔ بلے، بلے۔ لک ہزار وار منت وار آہگے گوما جوڑگے دیوانے تہا بار زورگے وتی شریں گپانی درشانگے دل باز وش بی کہ شما کائے، شما دلچسپی زورے گوں دلچسپیاں گوما ہمراہداری کنے۔ سلامت باتے مسافر ہمراز۔ سلامت باتے، یک نعتے است صابر علی پارا۔ جی، جہد کنیں کہ یک نعتے نیمگا برویں خالد جان کہ مرچی من نعتے جند منی الاں یکی شما گوشانی ندر کتا۔ مئے گوشداروک ہم دیر گیشتر دلچسپی زورگا ہیں بنگپ و اے سرحال سرا، بلے 2 منٹ ءَ اے پاک ساڑا گوشداریں پدا کائیں شمارا ہوار کنیں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، ہدا مرزی عاقل بابا ءِ توار ءَ ریڈیو تربت ءِ جند ءِ ماڑی ءَ ریکارڈ بوتگیں یک جوانیں آرٹسٹے کہ آئی ءَ ماں دیوان کلکشان شپ چراگ گوں جوانیں رنگے ءَ شپ ءِ وہد ءَ آئی ءَ سمارتگ ات، بلے آ ابدی شت وتی، بلکنا وتی دوار جاہ ءَ، بلکنا نوں دوار نیت۔ عاقل بابا ءِ واستہ ما اے ماہ رمضان ءَ ہمے دعا ءَ کنیں کہ اللہ تبارک و تعالی آئی قبر ءَ چہ نور ءَ پر نور بکن، آئی ءِ پشپدان ءَ صبر و آٹیگ بداں، آئی ءِ گناہ ہم ببخشیت و وتی، بلکنا باگیں بہشت ءَ جاگہے بدنت۔ جی۔ برادراں، بلوچی دارو درمانانی بارہ ءَ ما گپ جنگ ءَ ایں، مومنائی ءِ بارہ ءَ گپ جنیں کہ مومنائی چہ کوہ و ہما کوہ ءِ، کوہ و ہما سنگا چہ کہ در کیت ایں، کوہ ءِ ہما سنگا چہ در کیت ایں، مومنائی ءَ گوں زگریں شیر ءَ گراد انت و آئی ءَ را پالا انت و ورنت ئے۔ اے پہ سرین ءِ درد ءِ واستہ مرسان انت۔ بزاں سرین ءِ درد ءِ واستہ یک و ٹکیں درمانے۔ گردر ءِ بارہ ءَ کہ چونکہ ما گوشتگ و شمارا گوشنگ و گردر ءِ بارہ ءَ شما ہم گوشت، خاصیں رنگ ءَ بلو گراناز ءَ گوشت و خاصیں رنگ ءَ حافظ ساجد جتوئی ءَ گوشت و واجہ مسافر ہمراز ءَ ہم گوشت۔ گردر یک کسانیں درچکوکے، کسانیں درچکے کہ ایشی ءِ تاکاں آپ ءِ توکا گرادنت و پالا انت و پدا ورنت۔ وارنتش و گردر پہ لاپ و ہما معدہ ءِ ہما، بلکنا ابید چہ معدہ ءِ دردا بلکنا پادانی درد ءِ واسطہ ہم کارمرز کنگ بیتیں۔ گڑا گردر مان تو بایدیں دائما کارمرز بکنیں و اے بلوچی بوٹگانا مان تو ہر وہد اگاں کارمرز بکنیں تا ایشی ءِ توکا ہچ وڑیں قباحت، ہچ وڑیں نقصانے نیستیں۔ نوں ما کائیں شمئے روان داتگیں موبائلی کلوہانی نیمگا۔ بنداتی کلوہ کہ منی اسکرین ءِ دیما ایر انت و منا یات کنگا انت، ندان ناز و فاہزہ ناز چہ پلیں کلانچ ءَ چہ گوشگ ءَ کہ چون ئے تو منی پلیں برات قدیر واحد و تئی دیوان باز وشیں، شما گوشگ ءَ شمئے دوستدار ءَ گوشدار ءَ گوں ہما ساڑاہی لبزانی ہوار گیجگ ءَ گوشگ ءَ ماشاءاللہ ءَ، اور لک ہزار وار منتوار۔ گپڑے سلام ابرار صاحب ءَ را داتا و میر بالاچ ءَ را داتا۔ کامران داد ءِ توار ءَ نعت لوٹ کتا، جہد کنیں کہ بیارنے۔ و ہمے دابا کوثر کریم چہ ورلڈ دشت بازار ءَ گوں ما ہمراہداری کنگ ءَ، دیوان ءَ دوستدار ءَ گوشدارگ ءَ و اے ساعت ءَ ہم نشتگ و مارا یک جوانیں رنگے ءَ گوشدارگ ءَ انت۔ یک فینٹے، یک پوائنٹے فینٹے بدے توار دگہ دو فینٹا ببڑی گڑا وش بیت۔ منی ہیالا آواز دو فینٹا نا، چار فینٹا بڑے توکل تئی ءَ۔ بانک بانی گوشگ ءَ، السلام علیکم۔ دیمترا مئے دگہ گلیں گوشداروکے گوشگ ءَ کہ قدیر واحد صاحب، من دلوش وفا، پخو صاحبی پر کتا۔ بلے گوشگ ءَ کہ دلوش وفا سر مروچی تئی توار سک جہل انت۔ تو گوشگ ءَ اے وہدی 3 بج ءُ 33 منٹ بوتا، بوت کت کن کہ آواز آ ٹیم ءَ جہل بوتا۔ بلے پدا مارا یات کنگ ءَ گوشگ ءَ کہ من میمل ناز تربتی۔ سلام قدیر لالا، چون ئے تو؟ بالکل منی گوہار میمل ناز تربتی، ما وش جوڑ برابراں۔ رمضان شریف ءِ 28می روچ مراد بات۔ تو گوشگ ءَ میمل ناز، مدام شاد باتے، است باتے، پروگرام سک سک لاجواب انت۔ تو گوشگ ءَ ماشاءاللہ گوں تئی جوانیں سرپدی ایں۔ سلام پہ کل میر بالاچ ءَ، ابرار بلوچ ءَ و سمیرا ناز ءَ، سمرا ناز ءَ، بی بی شمسا، کسانکیں بلال جان ءَ و جمال جان ءَ نعت پلے کن گلاب جمعہ ءِ توار ءَ، دائما است بات ءُ مہرانی ساہگ ءَ بات۔ جی، لک ہزار وار منتوار میمل تربتی و ہمے دابا گوں ما سمیرا ناز یات کنگ ءَ ایں۔ کلانچ ءَ چہ گوشگ ءَ کہ قدیر لالا چون ئے تو؟ بالکل وش جوڑ برابر۔ رمضان ءِ 28می روچ ءِ مبارک بادی داتا۔ خیر مبارک، شمارا ہم مبارک بہ بی۔ رمضان ءِ 28می روچ گڈی سیمسراں سر بوتگ۔ مدام شاد بات ئے، است بات ئے۔ پروگرام تو ہم گوشئے کہ سک سک لاجواب ایں و ماشاءاللہ گوں تئی جوانیں سر و سوجاں و سلام پہ لالا میر بالاچ ءَ، لالا ابرار بلوچ ءَ و بانک میمل جان، نازل جان و مہزیب مہر اینڈ ہما کہ مدام منا سلام دینت ایں۔ و نعت تو گوشگ ءَ کہ گلاب جمعہ ءِ توارا، گلاب جمعہ ءِ طاقت بوتا دو، گڑا جہد کنیں کہ گلاب جمعہ ءِ توارا یک جوانیں پربندے شمئے گوشانی ندر بیت۔ چہ مورماڑا چہ عیسیٰ مراد گوشگ ءَ کہ مراگش مروچی سک صاف انت۔ لک ہزار وار منت وار آہگے گوں ما ہمراہداری کنگے۔ فرزانہ دشتی گوشگ ءَ کہ لالا قدیر، نوید منیر چون ئے؟ اوہو۔ یقین بزاں فرزانہ کہ تو یک بلاہیں یاتے ءَ مارا پرینت کہ مئے ہمکار، مئے بیٹی گوں ما ہمکار بوتا نوید منیر، کہ آ بالکل وش انت، بالکل جوڑ انت، بلے من بگوشاں کہ وش ایں، وش نہ ایں، من بگوشاں کہ نہ وش ایں، ہم غلط ایں، بلے بزاں ہما حالتاں ایں کہ نہ گپ جت کت کاں، نہ پاد ات کت کاں، بلے آ بلکنا پیرالائز بوتا، ما بگوشاں کہ باد ءِ بیماری ءَ گپتا، او آ گپ جت کت نہ کاں، آئی ءِ سر ءِ آپریشن بوتا، سر ءِ بر و بین بوتا، او ہما روچیگیں آئی ءِ گویائی شتا، بس چاری مردم پجہ کاریت، او آئی ءَ را نان واریننت و واپیننت و کم کم تریننت، بلے آئی ءِ واستہ دعا بکنیں کہ اللہ تبارک و تعالی آئی ءَ وتی جند ءِ پادانی سرا بوشتارینیت و پدا وتی ڈیوٹی ءَ سر انجام بداں۔ بلے ما دعا کنیں گوں رب ذوالجلال ءَ کہ رب ذوالجلال ءِ کرا دیری نیست انت۔ بہرحال، تئی لک ہزار وار منت وار کہ نوید منیر ءَ را یات کت، یقین بزاں کہ ما آئی ءِ نام نہ گپتا، بلے تو آئی ءِ نام گپت، گڑا مارا ہم کمکے چو دل ءَ ات کہ بایدیں ما آئی ءِ نام بگپتیں۔ تو یات کتا، تئی مہر سلامت باتاں، تئی مہروانی سلامت باتاں۔ عارف نور تجابان ءَ چہ گوشیں کہ باز جوان و تئی مراگش، سلام پہ صالح وفا ءَ، لال دیدار ءَ، نور بلوچ ءَ، ایوب شاہ ءَ، رحیم ہمراز ءَ، دگہ چو چی گوشگ ءَ، ہمراز ءَ، بکے، بکے، بکے تواگ۔ گوشدارگ، بلکن توارا گوشدارگ ءَ۔ سلام، سلامت باتے منی ناکو جان، بس تئی آواز وتی مٹ وتیں۔ دل ءَ ہزار بار منتوار، دوستدارا گوشدارگ ءَ و ساڑاہگ ءَ آواز ءَ، پروگرامانی ہم کہ تئی دل ءِ جہلانک ءَ گوشدارگ ءَ۔ بانک بانی گوشیں کہ السلام علیکم مہروانیں برات قدیر واحد، مدام وشیانی منگیراں باتے۔ درستاں چہ پیش لک سلام انجینئرنگ ٹیم ءَ کہ آ توار ءَ صاف و پلگار کناں و منا بگوش گوں ہمے بوٹگاں منا اے سرا کشت و کونڈانی گولی ءَ وراں۔ کونڈانی واسطہ بچار من ترا گوشت کہ ازگند سک شر ایں۔ ازگند ہم تو کارمرز کت کنے، گردر ہم تو کارمرز کت کنے۔ و ما بگوشاں کہ دگہ چی چی شر ایں بلو گراناز؟ ما ہوش نہ کو، بلے بلو گراناز ما زاناں تو چیزے نام گپتا، بلے آ چیزا پر تو منا گوشے گوں پلے پشتا، من گڑا گوشنے گوں بانک بانی یارا۔ او اے ساعتا من نزاناں تو کجا چیزے نام گپت کہ پادے دردے واسطہ۔ لانٹو؟ لانٹو پادے پرشگے واسطہ شر ایں، چش کنے شما اے زمانگے نماسا۔ خیر، بہرحال، دیمترا تو لوٹگا پادانی درد و میدہ درد، میدہ درد واسطہ بچا ازگند و گردر زبردست ایں۔ گڑا ایشی کارمرز بکن، دائما بور، دائما بور، انشاءاللہ کہ تئی میدہ شر بیتیں۔ او دیمترا تو گوشگا کہ من ڈاکٹرانی کرا تر و گردا سک باز شتگاں او منا سوج بدیے، من بزگاں۔ اللہ ترا بزگ مکا، زند بہاراں، زند مراداں باتے۔ تو گوشگا ایوب شاہ یک رندے پدا تو اتکگے گوشگا دیوانا گوش دارگا۔ او سلام سرکار رحیم امراض اسحاق اسد محمد بخش گومازی والا او عمر دوست عارف نور قمر بدلا را تئی سلام شت و سر بوتاں بانک بانی آرگل دشتیا۔ او اے بوتا شمے روان داتگیں کلوہ گلاب جمعہ یک منٹ پش کپتا شمے گوشانی ندر کناں، لوٹیں اجازت، اللہ ءِ باہوٹ باتے۔